السلام عليكم خوتي، السلام عليكم. معاكم كوم توجور شيخي وليد مراد لو فونداتور تاع تاي جيم دي زد. اليوم معنا ان انفيتي سيربريز يونس غومري، او ورك اوتور ديجا من وهر خوتي، طياره تاع ورك اوت ولا منا ما تأمش عقلك، يطيب بالسما في الارض، يدير كلشي كاع حاجه اللي ما تخيلهاش يديرها. بون معنا خونا غومري منا الساكن في حي البركي، حي عارع. وثاني خونا سي ان سبورتي صافي 2 ans كي براتيك لو ورك اوت، مي راهي ريفاليزي مع لي جيون، مع الكبار تاع الورك اوت. هذا خونا عنده مستقبل كبير ومازال صغير ومازال يمد ان شاء الله. حنا اليوم معنا جماعه سمعوني مليح، عندنا اليوم ان بروغرام تري انتونسيف فيه لو بيرتورو داكور خوتي وفيه لي بيسبس. تبعونا مليح، كاين 3 نيفو الاول غادي يكون ديزانتير، نيفو الزوج غادي يكون سوفون دو با، نيفو نيميرو 3 غادي يكونوا فيه لي بريس. تبعوا معنا ايطاب بار ايطاب، وان شاء الله يكون كاين ريزولتا معنا وتكونوا دي شامبيون كيما خونا يونس. جماعه نعاودو نكملوا وبشويه ان شاء الله رانا نوصلوا. بون عندنا لي شومبيون تاع لو بيكتورو، لي شومبيون تاع لو بيكتورو نجمو نديرو افيك لا ميثود تراديسيونيل تاع الورك اوت، ولا اللي معروف كيما حنا نقولوا كيما العاده الناتور غادي يندار بالبال باراليل. معنا الاخ يونس غادي يورينا لا بال باراليل كيفاش غادي نضربوا كلهم نشوفوا فاس، غادي نشوفوا فاس او ميو. ها راح تشوف لو موفمون تاعنا غير بشويه هنايا معنا، روح حتى معايا خويا. فوالا شوف لو موفمون كي تكون ليكستونسيون تاعنا تاع لي برا تكون اكسيلون، تطلع غير بشويه. Il faut faire attention au foot, il faut faire vraiment attention au foot, il faut se lancer et laisser le buste qui coule en avant, le buste qui coule en avant. D'accord? On a 8, 9, 10 à 12 répétitions pour chaque série. D'accord? Voilà. Bon, بعد ما شفنا l'échauffement, le pectoral qui a été fait par bas parallèle, hein, à demi-portion qui se passe face au mur. ماذا بينا تكون نقولوا حنا باسكو كاين دو تيب دو با باراليل. كاين لو بروميير با باراليل، الموفمون دو با باراليل سو باس à l'intérieur هنا الداخل، وكاين لو دوزيام كي سو في à l'extérieur. لو كان نخدم كيما هكا راني نضرب لي تريسبس بصح، لو كان انكليني روحي غير شويه اون افون راني نحمي في لو بير تاعي، لو بيرتو. داكور كيما دار الاخ يونس معنا. دروك غادي نروحو ليكزارسيس نيميرو 2 ثاني. عندنا de plus de 3 à 4 séries تاع 8 9 10 par piece. جماعه لا ما قديتوش معليش، بدا 3 4 5 بزاف عليك. بون دابا معنا يديا ما يكونوش محلولين بزاف، ما يكونوش مبانين بزاف. شوفوا ليكسبونسيون تاعنا في الدير بارفيت طلع مليح تري بيان. لا ما كاش خونا ما بقاش نعاونو نديرو يدينا غير مع ابل، هنا عند لودو هاك ابل زيد تري بيان. هيا يفو بيركيتي بصدرك، نحاول نتوشي بصدري، نتوشي لابار، غير بصدري نحاول نتوشي لابار تاعي. باش علاش بتكون كاين عندنا اون اكستونسيون بارفيت اي توتال. سا يفو تري بيان. Le point de départ le plus important. هذا c'est un mouvement de développé couché alterné. ما معناتها alterné؟ c'est-à-dire يد بيد، gauche droite gauche droite كيما لو كيك بوكسينغ. لو كيك بوكسينغ وحنا left right. D'accord? Gauche droite. On a le même mouvement, on a répété. Tai Chi pour la première fois. Il dit un exercice, ce mot développé, couché, alterné. On a dit chevaux de roue, Mahoula Younes qui va vous préparer et vous montrer la démonstration. C'est pas mal. Voilà. Maintenant, il coule à l'extérieur de l'épaule. Voilà. La poussée, qu'on y poussée verticale. Très bien. 2, 3, bref. Bravo. 4, هولي. راح تشوف. برافو. تري بيان. مليح. برافو. هنايا عندنا نجمو نديرو دي سيري دو 8 9 10 3 سيري بزاف عليك. مكترش ما تعيش اللي تعرفوا الدوري جايه الخدمه. سي بون vous êtes avec moi? C'est bon? On passe à l'exercice suivant. Bon, on a نكملوا avec le deuxième exercice تاعنا تاع لي زالتر. اليوم نزيدو نكملوا عندنا ابري ما شفنا alter de mouvement développé alterné. Donc نشوفوا un mouvement d'alter
non alterné, ما يكونش alterné غادي يكون en même temps les deux points vers bas بصح حاجة زيادة parce que c'est un développé couché غادي يكون avec 3 mouvements en un seul ensemble. Alors, il faut s'assurer le coursier تاعنا يكون ajusté, ajusté باش نديرو l'exercice تاعنا. بسم الله. Voilà. Un développé couché, il se fait de cette façon. C'est les coudes mes couches et بزاف. والكود ما يكونش طالع بزاف. الكود يكون à 90 degrés. 90 درجة. Voilà. كيما رانا هنايا. لقيناها كي نهودها كي نعاود نحل شويه هنا عاود نشيل كونترول فوالا نعاود نبلع هنايا نعاود نهود هنايا نعاود نحل نعاود نطلع هنايا يكواص يفرق لي زارتير تاعي يهودو هنا ندور نعاود نطلع فوالا هذا الموفمون اللي غادي يكون pour 8, 9 et 10. Il est un peu difficile pour moi, mais ça sert à développer parfaitement les pectoraux. Bon, je m'arrête la dernière étape, t'as le coucher t'as en plan C. C'est-à-dire un niveau, le dernier niveau de le coucher. On a regardé l'exercice à la presse. Qui fait la presse? Il y a une machine de vis-à-vis qui est déjà connue. Quand moment, elle est présente dans toutes les salles. Le mouvement de c'est un mouvement de poly-basse. Poly-basse, là je mets la poly-basse. C'est la poly qui est basse. Le mouvement avec un développé couché, poly-basse. Très bien. On a 8 répétitions, 9 répétitions, 10 répétitions, jusqu'à 12 répétitions pour 4 séries. Le mouvement de l'extension avec des bras fléchis. En avant, bien déterminé. On écrase le pec تاعي. Le pec تاعي يتكرازا. شوف أنا شوف الباك يتكرازا مليح. بلع غير البكتورو تاعي. Je me concentre. باش يكون عندك كوشي كبير بزاف فوتي. كوشي كبير بزاف. ما شاء الله est bien fibré. يكون bien fibré. Et bien proportionné. Très bien. ما شاء الله. الله يبارك. Le curl alterne en mouvement de face, le marteau. Le marteau qui fait chic, on l'alterne en alterné, c'est-à-dire, qui fait chic. Le buste est droit, le côté est collé au front, ou l'idée d'orna. Le pectoral à 90 degrés. C'est non. 1, 2, 3, 4. Maintenant, le bras brachial. Le bras brachial, c'est un muscle qui gîte biceps ou triceps. 6, 7, 8. Très bien. Deuxième. Le bras droit. Voilà. Ainsi de suite. On a la série l'oula qui a 8, la deuxième série qui a 9 et la troisième série qui a 10. Mais tout touche peut-être à la série parce qu'on a déjà maintenant le pectoral pour ne pas se fatiguer et faire un claquement musculaire ou là un épuisement musculaire. Voilà. Alors, le prochain exercice qui m'a l'air d'abord, l'exercice avec un curl dos au mur. Tu m'as vu, tu as l'athlète à la collée au mur. Le mouvement du bascule avec un 7-21. Maintenant, les premiers 7 ils 1, 2, 3, 4, 5, 6, 7. Et le deuxième 7 se fait du haut vers le bas à 90 degrés. 2, 3, 4, 5, 6, 7. Allez, on va une portion complète. 1, 2, très bien. 3, 4, 5, bla bouteille, 6 et 7. هذا هو le curl dos au mur. D'accord? On a 3 séries
8, 9 et 10. On passe à l'exercice suivant. À tout de suite. Bon, on va passer directement au dernier exercice. هذا التمرين التالي اللي غادي يكون بالبيسبس تاعنا ان شاء الله. مع رانا عينا خدمنا لو pectoral et maintenant on va passer directement vers la finition تاع le biceps. La finition تاع le biceps غادي تكون sous forme de curl press ولا curl pulley اللي غادي تكون لي pulley basse. تبع معايا هنايا مع الاخ يونس pulley basse. لو موفمون تاعي يكون هنا en extension droite. Voilà, dans le profil caméra. Quand je suis très bien. Voilà, le biceps, le côté collé au flanc du corps. Le biceps, il est voilà, l'extension des bras est complète. Vous concentrez le bras un maximum de traction pour gagner plus de muscle. maintenant 8 نص bras. Voilà. تبع معايا مليح. نعاود l'extension تاعي تندير كومبليت. الكو تاعي لاصق مع لو فلون تاعي. الزدري توجور واقف. لو بوس تاعي توجور دروا. ولي برا تاعي يخمو غير باش نكونسونطري مع الجسم تاعي فيه غردي. ما نتقلقش ما كان حتى واحد مقلقني. فيه غردي خويا. راني وحدي نكونسونطري مع الميسكل تاعي وان شاء الله يكون كاين ريزولتا تري بيان. ما شاء الله. Alors, كما قلنا 8 9 10 برافو مليح سي بيان ما شاء الله. رانا شفنا وكملنا لي زيكزارسيس تاعنا تاع لو كوشي تاع لو بيسبس. كان معنا الاخ يونس اللي نشكروه بزاف. فوالا عن الاخ يونس نتمنى له التوفيق. راه وقف معنا يقدر يعطينا الرياكسيون تاعك كونسيرنون لو تاي جيم. لي زيكزارسيس تاع التاي جيم لو بروميير فلوق كيبان لك ليكزارسيس تاعنا تاع التاي جيم كيبانوا لك. اسكو عجبني شويه صعيب صعب هذا كي دخلت فيه تبان الجسم وتحس باللي الخدمه تاعك تحس تخدم تبدل خدمه تبدل لك الجسم تاعك تبدل الميسكل تاعك تحسه باللي خدام مع بدات تحس بالخف تاعك يبون تحس باللي لو كور تاعك يسوري بون. حاجه اخرى بالك يعرفها الاخ يونس وما قادش يقولها دروك سيكو لو كور تاعك يخدم معاها باسكو التاي جيم يحيي القلب سي صا. القلب كلوبسي راك درته فوتينغ طويل ان فوتينغ كبير ورحت جريت وراك معنا بصح انت راك في بلاصه واحده راك معنا في الصاله درت معنا في تاي جيم. الاخ يونس راه دار معنا لو تاي جيم نشكره بزاف جزيل الشكر اللي وقف معنا وراه معنا اليوم وخاطر جاي يكون معنا ان اوتر انفيتي ونتمنى له التوفيق. سي ان ورك اوتور سي ان جون اللي نتحوا له باسكو خونا ونبغوه بزاف وعزيز علينا وبغيت يكون معنا في الفلوق تاعنا نيميرو 1 ونعاود نروح ونولي معاكم لو فونداتور شيخي موزيد مراد في الفلوق تاعنا تاع اليوم البروميير فلوق تاع بيرسو. بالتوفيق ان شاء الله ونقولوا 1 2 3 فيفا الجيري وزيد حاجه اخرى. طاي تحيه طاي جيم دي زاد. ميرسي تشاو.